بسم الله الرحمن الرحیم. مسائل زکات مرچی میں سبق نمبر 5 وستین سبق تو کا ما سور چاندیانی مسائل بیان کو تگا پدا تجارت سامانانی مسائل بیان کو تگا پدا ما نقدی پیسہ مسائل بیان کو تگا مرچی کی سبق کے تو کا ما جانورانی بابتا بیان کرنے کے چچو پاس گوک اشتر کا سکر بی بی ایر زکات پھر یہ ہم بھی معلوم بھی تو اگر ایک مردمی کیرا 5 اشتے رستی اگر کسی کیرا 5 اشتے رستی پنچا چی کم تیران زکاة پھر نیستی اگر 5 اشترا گڑا ایر یک پاسی دیگ لوٹتی اگر کسی کیرا 10 اشتے رستی ایر 2 پاس دیگ لوٹی اگر کسی کیرا 15 اشتے رستی ایر 3 دیگی اگر کسی کیرا 20 اشتے رستی ایر 4 پاس دیگ لوٹی تھی پاس نارینی بیشار یا مادگنی بیشار پرک نہ کا بلے پاسارا سال پورا بھی سال والا پاس بھی سالا سے کم تیر مبیتی تو لہذا کسی روشتے راستے آئے معلوم بو کہ منا چچو اشتر منی با چچو منی زکاة بنا آپتا می صابا اتی صابا بگشینی تی مزید اگر دے جو سپورٹس کرنے گی علماء کرام جو سبکنتی دومی نمبر گو کو گامیش یک چیزی تو لہذا اگر چیزی کرا کسی اسی گوک بو آئیر زکاة پر اسی گامیش بو آئیر زکاة پر سیہ چی کمتر بو تا زکاة پر نہیں میرے ایک مسئلہ بھی سمجھے چیزی کرا چیزی گوکا چیزی گامیشا یہ دوئی اجاگا کنک با پرس کا مثال ہے پا یکی کرا 20 گوک استے دا گامیش استے تو لہذا اسی بوتا اشر زکاة پھر نو ہمیں پیما کہ اگر نو چارک بھی گوک گیشترا یا کہ گامیش مثال ہے پا یکی 20 گوکا دا گامیشا یہ بوتا سی گوڑا لہذا اشرا گوڑا گوکے چوک کی زکاة دی گی پرچکے گوکے حساب گیشتر بوا یہ اگر گامیش گیشترا گوک کم تیرا پرس کا 20 گامیشا دا گوکا گورا یہ گامیش ہے چوک کی دیے گی تو یعنی کہ اگر یکی کرا سی گوک بو سی گامیش بو یا کہ چیزی گوک بو چیزی گامیش بو اشانا یک جاگا کنا اگر اسی یہ سر بوتا گورا آئیے زکاة چچو بنیتی آئی زکاة بنگائیں ایر یک گواسکولے کہ یہ سال پورا بھی ایر زکاة دیے گی یعنی کہ سی گو کو گامیش کرا بو یا سی گو کا یا کسی گامیشا یا کہ چیزی گو کو چیزو گامیش یا گامیشا یا یک جاگا کنک با اسی سر بوتا گورا ایر یک چوک کی کہ ایر سال پورا بھی بیتی گو کے ایر زکاة دیے گی اگر گامیش گیشترا گو کم تیرا گورا گامیش چوک کے زکاة ایر دے گی نارینی دا شار مادنی دا شار پروانی تو ہمیں پیما پدا سیہ بغیر سیو یک سیو دو سیو سے سیو چار سیو پانچ سیو نو تک ہمیں یکے نہیں ودی کے چیل تک یہ صاف سر بود یعنی کہ چیل گوک بوتا یا کہ چیل گامیش بوتا یا کہ چیزی گو کو چیزی گامیش یا چیلات کا سر بوتا اور یہ 2 سالے چوک کی دیکھ لوٹی تھی یعنی کہ اچھے گو کی دیگی کہ گو کے چوکے کے 2 سال پورا بھی بیتی 2 سال اچھے کم بھی چاہے نارینی بیشار چاہے مادگنی بیشار آئیر دے گی بچہ اللہ چچو آسان کو تا 6 گو کے سرا 6 گامیش سرا نو آئیر 2 سالے یا گو کے چوک کے دیکھ لوٹی تھی ارونا سال سبرا اور نو پاسے بابتا اشتر بوت گو کو گامیش بوتا نو پاسے بابتا پاسے زکاة دینو نے پاسو گوران یکی نہیں یعنی کہ اگر کسی کہہ رہا چیزی پاسا چیزی گورانڈا یہ دویم یک جاگا کنک با چیزی پاسا چیزی گورانڈا یہ یک جاگا کنک بنتی اگر چیلہ سر بوتا زکاة پھر چیلہ کمتر بوتا زکاة پھر نہیں کسی کرا چیل پاس ہستی ایر زکاة پھر اگر کسی کرا چیل گورانڈ ہستی زکاة پھر یا کہ 20 گورانڈا 20 پاسا چیلہ سر بوتا یہ زکاة پھر یا کہ چیزی گورانڈا چیزی پاسا یک جاگا کنک بن چیلہ سر بوتا گورا ایر یک پاسی زکاة دی گی بچر اللہ پاکا چچو آسان کو تا 6 پاسے سرا نو یک پاسی اللہ نامہ بدے معاش میں سوریں سر چچو پاس کشی
ہاں تو باقی مردمی کہتے مردو پاسی کشی نو اللہ خاطرہ اللہ رضا خاطرہ سال سرا نو یک پاسی طرح دیے گی ایتی زکاة بنا اگر چیتی کرت چھیل پاس بو نو یک پاسی دے گی چھیل گورانڈ بود نو یک پاسی دے گی یا چیزی پاسو چیزی گورانڈا چھیلا سار بوتا نو تر یک پاسی یہ زکاة دے گی پاسی دیے غریبان شار پاسے قیمتا دیے شار آتی مرضی لے پاسارا سال پورا 20 سالا چے کم تیر ما بیتی تو ہمیں پیما چھلا بغیر پنجا ہمیں یکے نہیں شاستا ہمیں یکے نہیں اشتاد ہمیں یکے نہیں تاکہ 120 تا 120 پاس تی بوتا یا کہ 120 گورانڈ تی بوتا تی زکاة ہمیں یکے پاسے تی زکاة ہمیں یکے گورانڈی شرے نا پچھا اللہ چیچو آسانی کو تا چھلے سب بیرا یکے پر چھلا بغیر تاکہ 120 تا ہمیں یکے نہیں اگر 120 تو یک بوتا اور نوتر 2 پاس دے گی یا کہ 2 گورانڈ دے گی 120 تو یک بوتا نوتر 2 گورانڈ یا کہ 2 پاس دے گی تو ہمیں پیما مردم علماء کرام جس بے کا کہ منی پاس 120 سے زیادہ نو من چیچو دے گی یا علماء کرام جس بے کا شمارا رہنمائی کرنا سمجھائے نا کہ چو تی زکاة بننتی اللہ پاک مار شمارا عمل کرنے کی توفیق بھی دا اللہ آسانی کو تا چھل پاسے سب برا یک پاسے پر چھلا بغیر تاکہ سادہ تک نو یک پاسے سادہ 120 تو یک بوتا نو 2 پاس با نو اگر یہ اشیاء چی باوجود کسی زکاة مدا ایوتی سستی ایوتی نقصانی اللہ مار شمارا عمل کرنے کی توفیق بھی دا اور یہ وائی سر ہم ثواب نیت انگوانگو شیئر بکنے کو اما مردمہ کہ اللہ پاکا پاس داتا گوک داتا اشتر داتا تاکہ آنا معلوم بی بی کے مارا میں زکاة چچو بنگا